السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے سنگی دوست جڑے ساڑی ویڈیو تکنے ہو، سارے دعا ہی ہے، اپیل ہے کہ جڑا ہے سب سے پہلے آزاد کشمیر نے جڑے اس ٹائم حالات ہے، دعا کرو اللہ تعالیٰ رحم و کرم کرن۔ دو تین جڑا ہے دوست ماڑے واٹس ایپ اپر میسج کیتے نے اس نے کہ جڑا ہے اس حوالے نال تساں کوئی اپڈیٹ نہیں کیتا۔ تے آزاد کشمیر سروس جڑا ہے تقریباً چوتھا دن آئی جڑا نا مکمل بند ہے۔ اج بھی جڑا آزاد کشمیر نے یہ حالات ہے کہ حالات جڑا ہے ساریاں نے سامنے سوشل میڈیا نے ذریعے جڑا ہے ہر بندے تکر پہنچی جانا، لیکن جڑے اساں تکے جڑا جرائی جڑا معاملہ ہویا بالکل ساریاں اکھاں نے سامنے ہویا۔ پولیس نی طرفوں جڑا ہے شیلنگ کیتی گئی عوام پر، جڑا ہے ہر جگہ جڑا ہے رستے وغیرہ بند کیتے گئے۔ لانگ مارچ جڑا آزاد کشمیر نے مظفر آباد جانا لگا سی، اسی روکنے نی پوری کوشش کیتی گئی، لیکن جڑا ہے شرکا لانگ مارچ جڑا ہے کسے نہ کسے طریقے نال جڑا ہے پہنچے، راولا کوٹ پہنچے پہلے، اتھے پھر لوگ جڑا نا اتھے وہ باقی ضلعیاں چوں بھی عوام آئی، کوٹلی نے لوگ، میرپور نے لوگ، کھوریٹے نے لوگ، اس کے علاوہ جڑے لوگ جڑا ہے اکٹھے ہوئے جڑے راولا کوٹ، اتھوں پھر ایک جڑا ہے اجتماع نی شکل ہی جدوں حوالہ پہنچے تے اس ٹائم جڑا حکومتی وفد ہے جس آخیا کہ جڑا ہے اچھو مذاکرات کرو۔ مذاکرات واسطے جڑا جیڑی میر صاحب اور انہاں نی ٹیم جڑا ہے مذاکرات واسطے گئی، اور حکومت نی طرفوں جڑا ہے ایک دو تین جڑا ہے پیج نوٹیفکیشن نی شکل وچ جڑا ہے او خبراں ہی دسیا گیا کہ جڑا ہے مذاکرات ہوئی ہے تے ایکشن کمیٹی اور جڑا ہے حکومت نے درمیان مذاکرات جڑا ہے کامیاب ہوئی ہے۔ او نوٹیفکیشن وغیرہ جڑا ہے لوکاں وی تقسیم کیتے گئے۔ آزاد کشمیر جڑی بند سروس سی او وی بحال کیتی گئی، لیکن اے صرف جڑا ہے 2-3 گھنٹے واسطے ہویا۔ اس کے بعد سروس بھی دوبارہ بند ہوئی تے جڑے لوگ جڑا مظفر آباد ہی موجود سے، ادھروں اپڈیٹ اے اچھنے شروع ہوئی ہے کہ مظفر آباد چ دوبارہ جڑا رینجر نا حملہ ہویا اور عام لوکاں پر گولیاں جڑا ہے چلنا شروع ہوئیاں۔ اس ٹائم جڑی اپڈیٹ جڑا ہے ساڑے کول پہنچی، اسی چ اے ہے کہ جڑا 7 تو 8 بندے جڑا ہے اس ٹائم مظفر آباد ہی شہید ہوئی چکے اور 100 سے زیادہ بندہ جڑا ہے وہ زخمی ہے اور CMH مظفر آباد ہی اس ٹائم ایڈمٹ ہے۔ اور جڑا ہے 2-3 منٹ پہلے بھی ایک جڑا ہے میسج آیا سی واٹس ایپ اپر کہ جڑا ہے بلڈ جڑا ہے وہ ارینج نہیں ہوئی رہیا، بہت زیادہ جڑا زخمی جڑے اچھنے لگے نے، جنہاں کی جڑا گولیاں لگیاں یا شیل لگنے لگے نے، انہاں جڑا نا بلڈ جڑا ہے وہ ویسٹ ہوئی گیا، تے بلڈ ڈونیٹ کرنے کرنے کافی ٹائم لگنا لگا نا۔ اور اجے تک جڑا ہے حکومت جڑا ہے اس معاملات کی کوئی سنجیدہ نہیں ہوندا، اور اگر ہوندا تے 5-10 منٹ واسطے نوٹیفکیشن جاری کری تے اس کے بعد جڑا ہے عوام اپر دوبارہ جڑا ہے ظلم و ستم شروع کری گھندا۔ تے جتنے بھی اوورسیز سنگی ہے، باقی بھی جڑے لوگ جڑا ہے ویڈیو تکنے، ساریاں اگے ریکویسٹ ہے کہ دعا کرو اللہ تعالیٰ جڑا ہے مظلوم کشمیریاں پر رحم کرے اور کہ جڑا ہے حل نی طرف رستہ اختیار ہوئے۔ اللہ تعالیٰ جڑا ہے اس صبر ہی اتھے ہی مکمل کرن اور کشمیری قوم ہی جڑا نا اس مشکل آزمائش چوں کڈن جڑا ہے۔ سارے سنگی دوست دعا کرو تے اساں بھی دعا کرنے ہاں۔ اور اگر سروس بحال رہی یا میں جڑا جتھے آیا ہاں اتھے جڑا موجود رہیا ہاں تے انشاءاللہ جڑی بھی اپڈیٹ ہوسی او اپڈیٹ کری چھوڑساں۔ ویسے جڑا ہے آزاد کشمیر جڑا اس ٹائم جڑا نا مکمل طور پر سروس بند ہے۔ اگر کسے کوئی ادر نیٹ ورک نی سروس یا کوئی DSL وغیرہ لائی نی تے او جڑا نا تھوڑی دیر واسطے سروس جانی اٹھی تے جانی اٹھی، اچھنی جانی رہنی، لیکن ساڑے کول جڑا نا اس طرح نی کوئی سہولت نہیں۔ لوک کشمیر واسطے دعا کرو۔